Azad kir wî behsa wa kir. Men la asabete lehu bi nesebin ve lehu mu'tiqun fe maluhu ew el fadilu anil furudi lehu reculen kana ew imra'aten. Ah. Yê ku esabê wê nesebî tune ye û mu'tiq heye. Koleke mesela aza kiriye wextê ku ew kola mesela aza bû malûma û malekî wî heye û mir. Ku warisê wî ye yanî warisê wî ye nesebî nebin wî gihê mu'tiqî. Aha. Femaluhu ew el-fadil anhu yan jî zewul ferd hene zewul ferd para xwe bin mesela. Ne ye. Femaluhu ew el-fadil an furudi lehu ji wî mu'tiqê re ya. Reculen kana ew mu'tiq. Ew imraten çi bêca pîrek. Pîrekek jî got ebdekî azakê got ew ebd mir û warsê wê kes tune bê. Ew mal wê gihî pî wê pîrekî. Yani mecê di vir da malime qismê nese yê wa mesela yê nesebî ne yê bi etqê bê. Tedî me got muzeker jî dibine waris û muennes jî dibine waris. Di mesela etqê da sada mu'tiqa Ew tenê dibê waris. Eqrebayê wê ye pey re bên muennes nagihê muennesa. Wê naze. فإن لم يكن لعصبته بنسب المتعصبين بأنفسهم لا لبنته وأخته. ما شو قول له؟ أما قول وله معتق فماله أو الفاضل عن فرد له جرية رجلا كان أو امرأة أو معتق معتقة. اگر بيجي فإن لم يكن فإن لم يكن اگر بيجي نم معتق ونم معتقا نينا فلعصبته. دبي عصبي معتقي. آه لعصبته أوجب بنسب. آه فلعصبته بنسب. المتعصبين بأنفسهم لا لبنته وأخته. يعني نادنا مثلا بنتاوي وخوهاوي وانا. صادت هنا مذكرة. آه. إيه. وترتيبهم كترتيبهم في النسب أو ترتيبا واجي مقوى عن وك ترتيبا نسبية. آه وك أقول لا ولا لاو نبي بابا بابا دبيك عليك قولوا. آه. فإن لم يكن له عصبة أقبيجا عصبي وتننا فلمعتق المعتقي. معتقي معتقي. لكن الأزهر أزرق. أه؟ لكن الأزهر أن أخ لكن الأزهر أن أخ المعتق وابن أخيه يقدمان على جده. دفردا تدي تبيرت بحثا ميراثا يعني نيا عتقبو ما تقول أخي معتق وبراي أخوة ما تقول يعني وش هاي كالك فيش بدي ما تقول دقيه هردو كاش. باش تفرد أخي معتقي وابن أخي معتقي پیشیا جدینا. دبسا ميراثا يا عتقيدة ها. فإن لم يكن له عصبة أقبج عصبتنا فلمعتق المعتقي. معتقي معتقي. ثم عصبته بجا عصبته عصبته معتقي معتقي. أو كذلك. مقو يعني ج مذكرة عليها. هناك هي مؤنثة. أو شو سيدة. ولا تجلس امرأة بولاء إلا معتقها أو منتميا إليه بنسب أو ولاء. بينك بولاء نابي وارث إلا دبي وارث معتق خوا. عبدك وي أزاكيا. يانجي منتمية ببال معتقي بيا. كل هي مسألة. منتمية ببال بيا. يعني من السبي منتمية ببال بيا. يانجي بولائي مسألة. وليوي مسألة. آه. لوجو أو. Yani dibê warisê zarokê mu'teqî jî. Mu'tîqa. Meyzine. Wela terisu imratun bi welain illa dibê warisê mu'teqî xwe. Ka fêm kir? Mu'teqî wê yani yê ku pîrekê ew aza kiriye. Û yan jî mensûb yani muntemiyê bi bal mu'teqî be ya. Çi bi nesebê bê? Biçe ew jî wela bê. Bo ku wî yekî dî ew aza. Em bijî mu'teqî wî jî yek. Ew çû? Bêje eva dî ozeta.